مٹھا خان مری، مٹھا خان مری ءِ زالاں، مٹھا خان ءَ چیارمی سالیں لاپتہ اناں۔ ما اشتنہ کوٹہ، اشتنہ بلوچستان ءَ کل ہندا شتو، عرض کتو، سوال کتو، مٹھا خان ءَ قصورے استیں، گڑا عدالت ءَ بیارتی، بے قصورے، گڑا بازیاب کنتی۔ مزناں، سرداراں، نواباں، کلاں کل داتوں۔ ہچی کس ءَ مئی کار ہچی نہ کتا۔ ما اتکو دھرنا، دھرنا پنج روشا نشتگاں کوٹہ، سمی و ادی ماہرنگا پجیا۔ ہمودا تی دھرنا داتو، کوٹہ جا دھرنا داتو، رانا سلام اللہ آتکا، انشاءاللہ چیار، سئے مہینہ رندا شئے کار کنا۔ رانا سلام اللہ مئے کار ہچی نہ کتو، مارا دھوکہ داتو، مارا برباد کتو، ما ہمائیں نے دارتی رول لگاؤں۔ کوٹہ مئے کار ہچی نہ کتئی، ہنی مٹھا خان مری ءَ بیگئے چیارمی سال۔ ہنی اے ریلی کوٹہ جا لڑتو اسلام آباد ءَ اتکگے۔ ما گوں اے ریلی ءَ شامل آں۔ مرشی منا بیگئے ایدا 47می روشے۔ 47می روشے ما اتکو ایدا نشتگاں، گوشتا ایدا منا سارائے ملی، ایدا منا ٹوکے ملی، ایدا منا آلے ملی۔ ایدا گوں ما اتکگاں گوں تی براسا کسانیں بچے پجیا۔ دارتی تا حال وال ہچی نیستے، اللہ مالکیں۔ مئی چک بار باری فون کناں کہ ماس تہ نشتگے، تہ چے کارا کنگے، تہ چو کنگے، مٹھا چے حال وال استے نا۔ ما چے سوچنی، چے گشنی، ما گوشتا برو مسیتا دعا لوٹے، اللہ شاید دعا قبول کاں۔ او مٹھا تو زیلانی اندرا بربادیں۔ ما اتکو اسلام آبادا برباد بیتگاں۔ انشاءاللہ اللہ مئے دعا قبول کاں، مٹھا کاری۔ چی اما مارا مٹھا خان یاد آگاں تا۔ دکانا برو دے مارا مٹھا خان یاد کاں تا۔ دگا سنگت روڈاں جزتی دے مارا مٹھا خان یاد کاں تا۔ او عیدانی ٹیم دے کا ما مٹھا خان سنگتاں گندو آں دے مارا یاد کاں تا۔ سئے چک مئی اولی، سئے چک دے اولی مٹھا خان سارا پہ، مٹھا خان آسرا پہ ما نشتی تو، مئی پجیا نشتی تا۔ مٹھا خان بار باری گوشا اللہ مئے ابا بیار۔ یک چکے عبدالمنان بیگئے چیارمی سالے پیداش بیتا مٹھا خان سئے روشا جا مٹھا خان نام بستا، مٹھا خان سمائے کہ منا بچے بیتا، مئی بچہ نام عبدالمنان ہے۔ ہمائی دے چیارمی سالے زی پیری بیگنی ما اتکو اے دھرنا نشتگاں۔ زی پیری باز طبیعت خرابی سے الخیرہ آئی اچو ساہ بچتا الخیرہ داخل بیتا۔ چے بیسے بابا معصومیں چکے آپا، تی ماس پریشانی آپا، او کہ مئی ماس دگارے، منا ابا دے اولاد دے من نئی سپے سما ننی کہ ابا چینا، ابا چے، ابا سکت چینا۔ ابا سکت پہلا ظالماں پولیسا دارتی نئی سئی، او ماس موبائل اندر ٹوک کاں، اما تہ پوئے تہ کدے کائے مترا کدے باڑاں میں بیا او کمرہ روتا شی، او اللہ، مئی آئی ءَ لوگ ءَ بیار۔ ابا سما ننی، ابا تہ کئے تہ تاں سے دئے ترا تاں ظالما برتو قبضہ کتگے۔ ما و یاد کئیتاں، یا اللہ، مٹھا خان مری، مٹھا خان مریانی ما پو پولاں، ما گلی گلیاں چرتگاں، مئی عمرہ چینا، مئی براساں منا درکفگا نیشت، مئی سرزاتکاں منا درکفگا نیشت۔ ما عزت والی اتاں، مرشی لاکھے مردمانی اگا نشتو، سوالا کنگاں، عرضا کنگاں کہ یا اللہ، مئی لوگ واجہ دے بیار، یا اللہ، مئی معصومیں چکاں بربادیا دے رکھ، یا اللہ، ما چوک کناں۔ اللہ سوا تی ہچی نیست نا۔ مٹھا خان سنگتاں مگندا، مٹھا خان او چے مئی براستاں، دو براستاں مئی ہما گو مٹھا خان بار بار یہ منا فون کناں، یا اللہ، خیر یا لے بیار۔ ما پہ ہما خیری حالا انتظار اونی۔ ہر ہندیا ظالماں برتو داشتا، برتو دیوا، انشاءاللہ کارتی دیوا۔ مار مٹھا خان ہما سنگت او روڈاں جزاں، ما چینا سنگت روڈاں جزتی، مار پریشانی ہے۔ سنگت دعوتاں روتی، مار پریشانی ہے۔ او سنگت سیراں کہاتی، مار پریشانی ہے۔ مٹھا خان مری، ادا گوشتی دروگ بستے کہ مٹھا خان مری بازیابی۔ ماسی روپی روپی کتو، مٹھا خان جار، مٹھا خان چبا، مٹھا خان سگر ٹوپی، مٹھا خان پاد چپلیک، ما تیار کتگاں۔ اللہ مٹھا خان کاری، اولی روشا ما سری نوخ کنونی۔ ہما گو مئے کاغداں دارتی بستو ایرتا۔ ظالما مئے دارتی سیمی سال نا، چارمی سال نا، ما مٹھا خان ہما خوشبوئیں جرانی، ہما پاد ربڑانی، ہما ٹوپیانی، ما نی ہما سودا کنگوں۔ ودار تی مرد ملسی ہچی نے نا۔ اللہ گوشگوں اللہ تئی دکا مرد تو بے، مئے مٹھا خانا تا بازیاب کا۔ ما گنہگاروں، قصورداروں، ظلمیوں، مٹھا خانا اللہ تو وہ بازیاب کا۔ حدیثاں، قرآن گوشگوں، اللہ تا مر وہ معاف کا۔ ما گنہگار بیتگوں، ما کسے مسلمانیا او چے مسلمانے ناراض کتے، مارا وہ معاف کن۔ مٹھا خانا ماسانی دعا، انشاءاللہ روشے مٹھا خان بازیابی۔ مٹھا خانا ماس باز پیرینے نا، باز پیرینے بیچارہ نئے چماں سہی کتکاں، او نئے پاداں جزتے بیتا۔ ہمودا فون کاں، بابی مٹھا خانا چے حال والا استے؟ مئی ضرورے ما بیاں میاں۔ گوشت پوپو تا پتی لوگا خیالا کا تا لوگا نین۔ او اللہ مالکے، ما یہ مردم اشتگا، ما ہر واجہ استا، ما ٹھیکاں، تا گو مٹھا خانا چکاں، مٹھا خانا لوگا، او ہمیرا نین انشاءاللہ مٹھا خان کئیسا۔ مٹھا خان کئے اسلام آبادا ہر با ما اکرے مچگے میلہ کنو، کزے مٹھا خانا اللہ بیاری تا۔ مٹھا خانے قصورے ہستیں، ما گوشگوں نی عدالتا پیش کنی، بے قصورے بازیاب کنی، او مٹھا خانا ودی دیما شزا مدئے، مٹھا خانا ودی دیما شزا مدئے۔ مٹھا خانے جندے سئے چکتاں، بابا گلی گلیاں یالا کن اللہ مٹھا خانا کدے کاری۔ اللہ مٹھا خان کیارتئی ما ودے آبادوں۔ چارمی سالے مئے لوگ، مئے ہند، مئے زندگی، ما بربادانی وقت مئے بربادی ءَ گوشتا۔ مئے مہمان، مئے لوگ، مئے ہند، کہ نا ما بربادی ءَ گوشتا۔ ما نشتی ءَ تا کریواری ہندیا، او 6 مہینہ ما گوانیا مدا تی لوگا زندگی کتا۔ ما گوشتا بابا نی ادا کس نیست، نی مئے لوگ رواں۔ مئے براسے نا، بیچارہ معذورے نا، ما ہمائی لوگا نشتیاں۔ 40 مردم ہما اولا، او وٹینی مئے گواراں، مئے قوماں، مئے دوستاں، مئے باباں، مئے چاچا، کل آوانی کنگا۔ مئے شش چکاں، او یکے مئے جند، ہپتمی مئے جندے، نی کل مارا لاف دیگے نا۔ کل مارا لاف دیگے، مئے کلانی خرچہ دیگے۔ بابا، مئے براسے شکریہ، منا ہمکر داشتئی، منا ہمکر اگا آرتئی، مٹھا خان سرکارا زرتا برتا چارمی سالے، آ ظالما ترس نیستا، اے معصومانی ترس نیستا تی۔ اے مٹھا خانا جنکے نہ داٹی 7 سال پرشتیا نینی۔ 7 سال پرشتیا نینی، 7 سالی دتان پرشتیا نیتی، 7 سال نویسی کہ مسلمان دے چارمی سالے ہمے شزانی اندرا بیتا، ہمے ڈکانی اندرا، ہمے پریشانی اندرا۔ امی منا سکولا داخل کن۔ ہاو بچ اللہ تئی ابو کاری مترا سکولا داخل کن۔ امی او مئی کچے چکتاں، کلاں چے نا شاپنگاں روگاں، دکاناں روگاں، او چیزاں گرگاں، من ءَ گر، انشاءاللہ مڈی سامان بازے، اللہ مٹھا خانا بازیاب کن۔